ارباب اهل البيت، ارباب دانش. ان کا سامنے افتخار شیا ابن انیس پنجاب، انی سلطان الشعراء، استاد الشعراء، قبلہ و کعبہ، سید خدا بخش شاہ کیسر بخاری دے فرزند ارجمند سید عفان عباس شاہ سے، اور انہوں نے بعد ندا علی با قادر حسین بھٹی، اور انہوں نے بعد افتخار شعراء ممتاز الذاکرین بیاض ادب بدو ویاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل ولی کرجہ بدو کرے ولی نو حافظ قائد محمد و آل محمد و اجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مدار لجائب تجد ہوان لقا فی النوائب کلو ہم و غم سین جلی بے علی بے علی بے علی یا غایت الذاکرین. مجلس دی قبولیت واسطے ایک صلوات پڑھو. بسم اللہ سرکار قائم دی آمد امن سلامتی ظہور اور زیارت واسطے بھی صلوات پڑھو. آباد رہو، سلامت رہو. قرآن وچ موت دا 165 دفعہ ذکر ہے. توجہ ہے تھواری. قرآن پاک وچ موت دا 165 دفعہ ذکر ہے. اے فکر اے ہنسا یاد رکھنا ہے. تساں بولو نا قرآن وچ موت دا کتنی دفعہ ذکر ہے؟ شاباش. اور زندگی دا 179 دفعہ ذکر ہے. میں بسم اللہ کرم. موت دا 165 دفعہ ذکر ہے اور زندگی دا 179 دفعہ ذکر ہے. مطلب نتیجہ موت اور زندگی چ 14 دا فاصلہ ہے. بستے رہو، سلامت رہو. میں بسم اللہ کرم. میری کوشش ہے کہ میرا ہر سامنے خود سرحد حقیقت تک پہنچے. بابا جڑے نیلے سمجھے، اگر 165 وچ 14 شامل کرو، 14 جمع کرو تا 179 بندا ہے. 179 والا ہنسا فگر زندگی دا نتیجہ. اگر موت وچ 14 شامل کرو زندگی بن ویندی ہے. زندگی چوں 14 کڈ گنو موت بن ویندی ہے. حیدری بسدے رہو. نوکر بابا نکر 165 یعنی موت اچ قرآن پہ یاد ہے. 14 جمع کرو، 14 شامل کرو، زندگی بن ویندی ہے. اگر زندگی تو 14 کڈو موت بن ویندی ہے. منیر برم ہر انور پیمبر برترو اطہر علی حیدر علی حیدر حیدری. بسم اللہ تیری دعائیں تیری دعائیں. میں بسم اللہ کرم. میں غلام حسن شاہ طائب شروع کر دیتا ہے. نا تو واقف ہی نا میرے حقیقی پردادے مرحوم غلام حسن شاہ طائب. ایک گل کرے نا اس تو بعد نظم مکمل کرے نا. شعر دے مختلف روپ ہیں، لغت عرب وچ مختلف نام نیتے گئے. مثلا جیڑا شعر اپنے ٹھکانے تے پر سکون بیٹھا ہوئے، ایسے شعر کو تہذیب عرب وچ آکھا ویندا ہے اثر. جیڑا شعر حملے دی تیاری وچ انگڑائیاں گھندا بیٹھا ہوئے، ایسے شعر کو لغت عرب وچ آکھا ویندا ہے زیغم. یا ان چاکھا 5000 شکار یعنی 5000 جانور سمجھے کہ زیغم میرے پچھو ہے، ایسے شیر کو زیغم آکھا ویندا ہے. ہائے بری جیڑا شیر حملے دی تیاری چھ انگڑائیاں گھندا بیٹھا ہوئے، ایسے شیر کو تہذیب عربی چ آکھا ویندا ہے زیغم. کچھی آلے جیڑا شیر شکار کر کے واپس ولا آندا ہوئے، ایسے شیر کو لغت عربی چ آکھا ویندا ہے غضنفر. کچھی آلے جیڑا شیر اپنے شکار نو پکڑ کے چیر پھاڑ دے وے، ایسے شیر کو شرافت عربی چ آکھا ویندا ہے حیدر. حیدری زندہ رہے.
ہن نظم دا تو کو لطف آسی جے کو سمجھ آوے اوندے تے آو جاوے بولن جے کو سمجھ نہیں آئی اوندی تے جینون مجبوری ہے یعنی اوندی لیگلی مجبوری او کو سمجھ نہیں آئی او بیچارہ بولے کیویں جے کو سمجھ آوے او گناہ کرے سی اگر نہ بولے سی تا منیر بر مہر انور پیغمبر برتر اطہر علی حیدر علی حیدر تہر اندر بشر بے شر و اشتر بر ظفر اکبر علی حیدر علی حیدر جری حیدر سخی حیدر ولی حیدر وسیع حیدر نبی دا در علی حیدر حیدری میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جری حیدر سخی حیدر ولی حیدر وسیع حیدر نبی دا در علی حیدر گورنر قاتل انتر مظفر فاتح خیبر علی علی جیڑا بندہ ساری زندگی مجلس سے شبیر اچ نہیں بولا اوندے نال میری گل ہی نہیں او کوئی انسان ہے جیڑا مجلس سے شبیر اچ نہ بولا ہوے میری اوندے نال گل ہے جیڑا بندہ گھر ہوئے نیت گن کے کہ مولا دا ذاکر اج کوئی 70 کوئی لائن کوئی لفظ اک سی دتا بولے سا اون بندے نو میں دعوت پی دے نا میری ادو 17 سنے رکھن بولیندا کیویں نہیں جری حیدر سخی حیدر ولی حیدر وسیع حیدر نبی دا در علی حیدر گورنر قاتل انتر مظفر فاتح خیبر علی حیدر علی حیدر غضنفر در جہاں حیدر برادر مصطفی سرور سکندر در جندے نوکر تو بلگ ما دمانا کر ذرا پر ان نمان در علی حیدر شاباش کچی یا علی میں بسم اللہ کروں قصیدے پڑھیے میں بسم اللہ کروں تو نوکر بابا تو بلے کو ماں کا مانا کر ذرا پر ان نماندہ علی حیدر علی حیدر قصیدے میرا ارادہ ہے کہ مجمع ان چنگا بولیں دا پی ہے اگر پر ویرام میں بھی ہکڑو قصیدہ تے ہک بان ان قصیدے میرا ارادہ بن گئے کہ دو یا ترائے پڑھا پورے چلو ٹھیک ہے بس ٹائم اپونی میں کو 7-8 منٹ دے چھوڑا تے اے دا مویو ہے ذاکر نہ 5 منٹ میں کو پہلے ملا کھڑا ہے ٹائم میرا ہن پورا تھی گیا تسا ایک صلوات ہے جی پڑھو جو سارا دل لا کے قصیدہ تو کو سناؤں واسطے تم تے اعلان ہویا اج تو علی ہے مولا تم تے اعلان ہویا اج تو علی ہے مولا خم تے اعلان ہویا اج تو علی ہے مولا خم تے اعلان ہویا بزرگ عالم دین تبا تبائی ایک گل کرنا میں تو ضروری سمجھنا انہاں تے ایک بندے سوال کیتا بے سرکار دی ایک مشہور و معروف حدیث ہے کیسا 14 دے 14 محمد ہیں حدیث ہے نا ذہن وچ اولو نا محمد اوسط نا آخر نا کلو نا محمد اون بندے جڑا سوال کیتا تبا تبائی تے او بندہ پی آدھے بھئی ساڈے مذہب دا بہت وڈا عالم دین ہے میں کوئی گل دی سمجھ نہیں آئی بھی سرکار دے قول ہے کہ اسا بھئی 14 دے 14 محمد ہیں سرکار ان کیوں نہ فرمایا اسا 14 دے 14 محمد ہیں اسا 14 دے 14 علی ہیں حیدری بڑا پیارا بڑا سونا جواب دیتا ہے تبا تبائی وہ بندے کو آدھا پی حضرت صاحب میاں دنیا والا کلو ہک خم غدیر والا علی نہیں پچدا 14 کیویں پچا خمتے اعلان ہویا اج تو علی ہے مولا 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 پہلا اللہ ولی دوجا نبی تیجا علی ولی نبوی فرمان ہویا میں بسم اللہ کرا میں تیری زندگی ہوئے یا علی میں بسم اللہ کرا پلانا دا منبر بنایا سرکار پلان بھی انہاں کولو چھلے جڑے مکرو ہیں پلانا دا منبر بنایا سوالا کہا جی نو بلایا پھرا نو نال کھڑایا
سرکار فرمائیں پین او حاجیو او نمازیو محمد اعلان سنو زور کمر میرا بازو علی بازو علی زور کمر میرا بازو علی بازو علی اللہ عادل ترازو علی جیوے کچھی میں نوکر بسم اللہ کران زور کمر میرا بازو علی بازو علی اللہ عادل ترازو علی ترازو علی اے متقیاں دا پہلا امام اے متقیاں دا پہلا امام امام سلام کل ایمان ہویا جوانیاں مارے بڑی مہربانی آدی شرا تو پہلے ہی کفیل ہے بسم اللہ پڑھن والے تو ساؤ لکھن والے موجود ہے کوئی شک نہیں قیمت ادا کیتے انعام ندا حق بنے منبر تے دے ہاں یا کار گنوا دے میں یار ہمارا مجلس زاکری میں بہر مکر مینا تو میں گن گنی ہے میں بسم اللہ کرا اگے انعام کا دتا ہوا ہے کہ نام مل گیا یہ بڑی گل ہے ہر شے میں کو دے میں بسم اللہ کرا دعا کریں بچے ان سایہ سارے سرا تے قائم و دائم رہے سرکار دے پردہ وٹاون دے بعد اے گیا اپنے پیو کھولوں یہ کو جان دے نا اے بابا میں نو مبارک دے رسول دے بعد میں او بن گیا او بھی واقعی بھی ہے نا یعنی کہ رسول دے میں منبر تے بہ گیا تاریخ رسیندی زمانہ جہالت شہدہ سنگ زمانہ جہالت ایندا پیو یہودیاں دے دسترخان تو مکھیاں اڑیندا اچھا ہن کچھی تو زیادہ سیاح مجمع تا کتھوں دا کونی نا اچھا ہن آپ سیاح لوگ بیٹھے ہوئے اے دسو جہاں دے پیو دا کم مکھیاں اڑاونا پوتر رسول دے منبر تے کے کریں دا ریا شہدہ سنگ ایہا لائن میں کبیر آلے لفظ آکھے تے ایک بند میں بسم اللہ کرا ایک بندہ اٹھی کھڑو تے میں آکھے نا بھی ہوں دا پوتر رسول دے منبر تے کے کریں دا ریا ہو سی تے کبیر آلے جی بزرگ اٹھی کھلے وہاں کے بچڑا ہور تا میں سمجھ نہیں آن دی میں نو ایہو کچھ گل نظر آن دی پہ ایندہ موڑ ایندہ پوتر ڈینگی سپرے کریں دا ریا ہو سی میں بسم اللہ کرا بابا میں نو مبارک رے رسول دے بعد میں او بن گیا تاریخ رسے میں انہا پیو آدھا ہے اوہ ظالمہ حق تا علی دا بندہ آئی ہائے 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 حق تا علی دا بندہ آئی جیڑی پتر نے پیو نال گل کیتی ہے جیڑا پیو نے پتر نو جواب دیتے شیر تے رور بڑی آتے بابا اے گل پئے ہے مکے دے گل پئے ہے مکے دے بڑی آتے بابا کمیٹی دا فیصلہ ہے مکے دے گل پئے ہے مکے دے بڑی آتے بابا کمیٹی آنا مکے دے گل پئے ہے مکے دے پیو بولے آ بچڑا خلقہ تو پئے چکے دے کیا بات ہے ایک ہور قصیدہ پڑھنا اچھا ودیا تے بابا اے گل پئے ہے مکے دے گل پئے ہے مکے دے